هلو اها سعد ولين فيرن مياني او شيت يا اخي هاي ايماني سمسوان بحايا لو دقيقه اوكالي لو دقيقه حدا كو ايمانا ايدي واحد ايتا كوليتش محاوي ما دم حاسه ميربتين ولالك اي كيولوجينا معنا هاغا اوك اني قدان اي بارس كو سبنا اي كبعد علم بارس اي جي هايا او شغل انت ما ادنيس دولك انا قديم ما باتان كو سمينيسين ولالك هل سؤال مكوي ديانا ان رينجان اسمها كويلا ما قصنا ايو كوبابا ايانا قياس لح الا اي تضب السنو هذا بس برد ياران من درك كون سنة ما اسبدلين سيدي كود عدا مركا ايشك سواب سواب دادكور لر الان ايو ريجي جرين لكن هذا عسر عصوا ولراب لقشتابة كورانه تاسكا قدو بياقا مكاد اركتا قل عذا بقرتو يدي يكون نولا جرين محاكا اقا بحا وحيرتا مالها بقر كي غراوي سموك ما هسون الله دادك هرو الانتين وحنوغا تاقين دين iyo cilmi aan la soo koobi karin laakiin anaga waxyaabahaas ma rabno cilmi baaris iyo waxyaabaha aan loo joogin ka daba ordeyna waqtigeena noo iska beeldarin hay sidee kula tahay adiga horta aniga tir ahaan inta liter rinjiga baxay waa idin sheegi kara taasina shaqadeeda way samaa laakiin tan kale idinka idin taala hadduu ina tuugata sababta cilmi baaris aan sameeyneyno sabiyoku salaami waan ka qaad hay hawaa islaam asxaabta soo socda hawaa daane holka shirka lagu qabanayaan tageenaa wayna mariya lakeena wa idin salaamay dhamaantiin intaan qodobada bilaabin waxaan rabaa hal maahmaah inaan ku furo shaqada sideedaba qofka binaadanka uu qaban karo hadii MC in ay waajib ku tahay runaanti maanta maal weyn ayaynu tahay dhamaanteen sawtaasna waxa ka dambay mudana boosi mudana ma sataa yaa ma maadaa oo mid aad loo helay aha professor boosi iyo teamkiisa waxaan la wadaa maalmahan in aan shaqo ka bilaawdan mudaburaan bishii hore shanta taale aan anaga keenay ee waaxda baaritaanka antukobi waxaa la sheegay afar taale kamida lix qarni ka hor in ay ahaayeen iyagana kama warqabaan waddankeena taariikhda uu leeyahay keliya baahin waa dhagxan cilmi baaris masar boosi uu sameynayo waxa ay muhiim u tahay cilmi baarayaasha waddanka indiya waxay sheegeen mashruuca soo socda in uu noqon doono mandirka la duugay wuxuuna waajib naga saarayaa in aan muujino taariikhda waddanka iyo nolosha boqorkeena baraf asxaabey professorka sidoo sheegay maanta aniga maalin muhiim ah ayay ii tahay mashruucana runtii aad baan ugu faraxsanahay inaan ka shaqeeyo
سياد أديك مشروع عن أقوش قيسانة وحلوب بهنية تمسروا هاد كتب إنا تفكرتين محايا المشروع عن أد بقوة ذقية تاسنا واحد إذن لي مشروع عن أد بقوة ذقية حتى باهو أين وضع أرقنا دار رخصة سياد أصحاب إذن ويلا شقينيسا تاسنا ديارة ينوها dadka doonaya noloshooda in ay wanaajiyaan marka hore wanaaga waa inay ka soo bilaabaan gurigooda fireeble tower ka maaragtan illa daruuraha ayuu gaariyaa cid dhibaato ku qabtana ma laha kuwana waxaa la dhisay qarnigii 16aad waanad aragtan xaaladii hadda ku sugan yihiin elkiya halkan soo fiiri ma taqaana sababta tiirkan u dhaawacay yihiin xilliga hore moglaa markay iimaanayeen ayaa la sheegay dadkan in ay qaloociyeen ayaga hadii ay dal rabaan dhul ayay qabsan lahaayeen laakiin maxay tahay sababta tiirarkan ay u qaloociyeen qofka taariikhdiisa ayaa u baabaysay marka hore taaladiisu waa inay dumisaa abeel waa saxantahay fiiribal halka tiirarkan oo kale oo badan waxay ku yaalaan xeebta bantajeeri qof daryeelayana ma laha sidoo kale xitaa lama oga qofka meesha geeyay hadda fiiriya dhaqanka taamil si tartiib tartiib ah ayuu u sii lumayaa isii gacmiisa way barar lahaayeen sidoo kale jirkiis biyo ka buuxsamay laa wuuna boodboodi lahaa baaritaan markaan ku sameyn qoortiisa bijigiis way bararsanaayeen jab oo keliya ayaan barar keeni karaa dilaa aad iyo aad oqal badan ayaa dilkan geystay si aan loo ogaan kadib wogiga ayuu ku tuuray hayayaan la sii deeninayaa embarmati ciyaarta dhankaa ka geeji ahay wara ana keenaya waan bixinaa maxaad ka qaldan sanadka waxa loo baahan yahay dabaaldeg weyn oo dhacaa هيا دمانتي نواني سلامي حقا مدرك براسيد ايان كوبا وشغل سنة سيها درت دانا سيها درت دانا وقت يغوطو قلوا اما هو سو دهتان كيما كاكو عمها مدانا وحاسو ايد المحطو ليسا ياقا مقالا دانا مكا اديق اما دا ايا انيقا تاجرين نقونا حيتا دات كينا وادا ركتا ويساق وروح بدنا دين هدان اديقو كسوغنانا وحقالا دماء ويليو معا خالدنين نيكان عسيقني محويني عقبتي نو شيفو dadka tuulada dhan waxay isugu soo baxeen baxayna meeshaan ay ku badan baxamooy hada waa diin si aan iimaanin bay maxaan sameeyna ilaa dawaa degle gaarisaan oo qoylinaysi dhammaantiina si walba aad u qorishkii wax walba loo baahan xaqiiqo waa ma fahanteen kuwa dirbanka ku raaya lacagtooda aniga siinaa hadda aniguna kuwa ciyaaraya baa qarashaadkooda bixinaya aan ku iraah lacagtaas oo dhan aniga u baahan aniga ma isiisido askaa dhaqmi lahaayee aniga afka naga heena qof kuma Hello taliyaha kula hadlaya ha tali waa ku maqlaadeen madaxda sare ayay soo wacday dad waxa cilmi baarista ka socda ayaa Britoli tuuladiina imaanaya ay maadan waaye taliyaha isoo wacay gordho waxa noo imaahaysa qolo cilmi baaris oo magaalo inta ka socdaan haday maadan oo qodtaan sameeyaan dhibaatada ka iman karta anaga naqana mahano murankan ugu wada xuyaariya kaal aan maamuran wado waad ogtahay maana mar hadii habeen la gaaro guriyeena ma ka soo baxno xitaa qof hadoo naga xanuunsado subaxii ayaa lala sugayaa da'daan aan jirnana dayaxa inaan aragno mar hore nagu dambaysa burjaayo wiilkiigii maxaad ku hadlaysaa kaalin ma waxaad doonaysaa dhaqankeena inaan bedelna anagu barasaa wiilkiisa isaga ayaa buurta aaday soo maaha waxa ku dhacayna dhammaantee waan wada aragnay inakaan yaaqay dad ka weyn sidaan ula hadlinay soo bax gurigan aadeynaayo hooy mar walba afkiigii maxaad u xirisaa adiga barasafi maxaa kugu dhacay adiga gurigaaga dab ayaa ka kacay soo cararan ku yir soo carar guriga dab ka kacay guriga guriga leh sabax ayaan maasi wasan dab ayaa soo cararay inay soo cararo ala ala ya guriga ay maasabela guriga ma gubtay raas gaaraya bi badan ku shubay qadabka dhaqsada ha gurigaaga ba ay gubtay ala baaye maasamaya aniga waa ware wiilkayga oo inta fiiri baad dartaan sabirkiisa gurigeega ayuu ku gubanayaa waa la gacan galay wiilkayga intoo ka baxay xafladda dabaaldega markay laga hadlay guru baa gubtay maxay wajidaatay ma la hadtay meesha mid joogtid laakiin waxaanu ka masaakiin tahay inta beed ku haysana hadii meesha aan naqdo wala baba ayaa khasabay way hadba xasubina Oh, ibni ibni sand. Kuwa maantam ana kulisnaayo am iga igulisna laga yiri. Ariga buux meeshan ku wurisin waa maxay? Ah, demantina laft side. Come back, come back.
dib inaad u laabataan ayaa idin wanaagsan. Okay, cilmi baarista aan sameynayna tuuladina waa ay ka baxsan tahay dhibaatooyinka idin soo gaariso. Dawladdu hadii ay doonayso wax wanaagsan inay idin sameeyso buuq iyo qeyrada maxaad uga bixin laadiin. Haadirtaan dhowr basad ayaa magaaladeena ka shaqeysa. Anaga waxa rabnaa koronto EBU inaan idin keenno. Hadii shaqadan aad u jisaan dhibaato aad idin imaaneyso. Kaali idinka dawladda ma ka hor imaaneysaan. Hadda dawladda ka hadlayso waa dawladdeena. Midaan anaga codkeena siina. أي سكتي حتى هذا الشيء استحضر أنا قابل هل كنت أقنى من سيدا صدو هذا ليسا سيدا وامي سينا أنا إذيك واحد دوتيني أسك سميني سين دولة دين وحيد دون طي سميني سا بيهين إلا هدوا قوعيني هاي مع أمرك تاسلي بعد السوما مع أقبا وعاس مداسنا معقول ماها من يلينو أنا مو يلينو مدان معقول ماها وإن حل لك هنا أنا واكحونا هاي واحد لعايا كرا لنقض بل سلك كورونتو دي بيها هدوكو أن سوماهن مداسي أنا كأي نقا حل دونو تاسنا وأنا أخو غلطان وأنا أستجسان إنك برتن إنجلك ما صار دنيا إنه كيس ما في كيس أمود إنك أنا أنك أديك أديك إذا تدمن إذا كواي ما تدمن إسك بعد لما أنت أنا لما شلك هذا سين أنا كان واحد إسكت يو أنا تولد أنا واحد وأنا أنا وقبلنا ما حد فهم ملادي هنا إلا أنت جرى إذا شيء جينا أنا إذا كمل سعتين هرك عمر أي علم بارس كأي التكنولوجيا ده إذا قست أقول تبعت أنا خرجت إلي نسمع ويركن وابعيسين هاي ها سمعني ها وسيم هاديكا راشين رسينيو بلا واي او يلبك برهانا نسينيو ايوه انتو مركتيز ومغوسنين بس كاوسكرا عيان هادي وسيدة سيين ويبنوفي عينين ها كير وياكي ويه ويه مزر اوكي هيا هادك برشا غينا بلا بكرتين اوكي وانا ماتل لكن واحد تاهر انا كان فوق غنو قرض علم بارست انا ماشي نصوك شم بدونايو كوي توسع ماشي لوكار قلبنا وشغلنا لجوجيا اوكي ما هو ها ها انا جاب كوي تونس عشقان قبطه ما هي سومها هي قشن كن قله هي وددنا بنيه ما حتجي هذا بس كل بيحتنا ما ادري صعد ما حسويسا لكن دباتوي كانوا دون ميلك جيران محانا كان هورتا جناين اسك تغلين ميلا اسك جناي داقد مندر مكيلي سيدي قشن لك هي لي نغتكنيو هي صعد صعد ما حتجيسا هذا دقاق ميشن ني ول بدن ديسا قبصدو سنه بدن كتب حتى ددكن اسمه بدليان كوره مودنا مخان سميا دي واخ جنيه بلايه يو مندر يو حسيا مسيين يغو حدي لا هادلنا واخ ما مقليان منا شقينيان لغه منا شقيسن كرو سيكسته هاتبا واخ كستدو با هات ديار بان قولاه وادي لا سو خريدي كرتا بان قوله غور ولب مودن تريون ما سنتي سو دو مودن ما دام ان تولنا ايمانه غوبت علم بارست ما سو هوبنا اما تكنا ما سو فير كنا اها سو هوبي واي مودن شكل سوبي نعوتو هل شخصي كلي وين أسوكلا تلي وكو سلامي قفل بو سنجيب مهندران برمان ايو يقانا وكرا سنهي مركو رفرسو كويتي بلشي دا سيدا محاقو قرعدنا سؤالان ويدين متكم دي حتى نقو ميسا اوه وحبا ميسا كو شيغي نساما دي واتمالان انيقا كاكحينا ايو ديجي سور قدانا اديقا يلوغو صادري سفر وعن ايان قولي اي باي هو كان فيري بول ورقه بدل كميانا هكذا من درع سين ميان هلا يعني حق لو بدل سنجي نغر بدلي ده وضاعت نمدا اول مره تدا مركه هبل بلنا ديغا غيري هدي كو سو وجاده حتا ضاعت نمدا ده كو قوسنن حمانته نبا انا تجرتا دبا ولاكي
هاي سو حجر المحكوك داعي قودي أريا راعي كدبنا تبنا صنقني مركوري أوكي تبتن بلا مارك ساري قول راعي وإلا تقعنك وإيه محكو داعي قولي دعوه مكا قرتي هاوك قرأي تلي أيا لا ستبت توسنا أيا جرتا هاوي قرنا والقوهر يا قبر داعي قبر داعي شو كمركي سولا بني سميا لوائنا tali ayada idhaar arur kale markay ariga aadeen kadib lama wahaayo way lumeen halkaasina iiga maqantay aniga gowdeed tibtan bananka cantu ugu mandhigin tali ani waa ku baryaa gowdeedana waan jecla ilaa hadana gacanku ma waa ku baryaa ee baadi ka badiga gowdeed inta wax barasho u dir ilaa hadayad qoysar ka dhigay saami aadigu tali jilbaaxta waan ka qabsanaa gowdeed la ee baadi ka waa ku baryaa joojo inta kuuri tuladaad halkay ku taalay sheeg tali anu baram way meeshan tiknaa naga هل دقيقي كادي بل كيس مهم ميا ها أنا جاي من أي وددان كسوتر أو حيري كادي إيد لغاتها أنت لي تلي هدي أروح وركن أنا جمش ما أذكر أنا هجاك وادو جين كرتا هاي تلي meeshan meel absabs ah way be maxaad arag far badan ma joogan meena may may tali meeshan wax tuugan lahay ma joogan tali sabax wa bixin aan keen dadkan dad shubsteel ugu insaan ma hanle ina si joogno la baano ku bariya sabax tali تالي أديك دور ما لو تشقي فر بدن أقبل سنيس أديك يعني إسلام ركوا حلو بنا نرست لكن تاسمع نسمين تالي محمد سوي سنو حلو بنا نرست سامهن في ربنا جن هدر تنتول ده أنا إيش أوكي حسي تالي دباطة والبا أو دعي صبورتا سموجيتا وحوال بإيدا كدعان تالي ياقي ساعنا إستاقم وكبر يا صابح ياقي إنه بدنو تالي محكا قلدن أهوين إنتا لقاري أنو باماما نكسان قنواها تيكا لتالي وأكتا سامهن سالليقا وانكدا هنا مركا وكبر يا صابح ومحاسة أولادا مركا تالي تولادا مقرب كحتا مركا لقاري هالقفاك وأركي سد مالهن أو دباطة جرتوا محينا تالي ميشان تاريق وين أي لادا لكن إسكدا مركا لبالن واي أنيكا كاكشي كدونو ها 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 raddad ka hortood aniga aan saad igu ceyway qaajaha ku dishay haday ayada dhuntaada uma qanaan ku dhaa anaad askar ma ii keenay nac la qabaatak hayeed wax intii ma qalay maana ataliya sidee dumar hortood gacan ugu qaad kartaa wareeda freezer dhaqso freezer nac la ogey wax dambeyra jirka ku maarin miya gabadhaada la leeyahay waa maxay sabta wareedin weeyde ha in arriyalka xageed kaga soo tagtay idinkii sheegay waxaan uga soo tagnay ariyalkii misay ahayna shanay fowaween ee lix yar yar ise waa xuleena gabadhaada meelaha uu ku dhumaalaysanaysa ku dhay u yaraa ida imaanayse finala hey order ugu dhabax magacayda finala gabadhaada finala marka hore ariyalku 12 ay ahayna hadda 17 ayaa taalo sida darteed gabadha aabeed ka cabsanaysa ku dhay u yaraa ida imaanayse finala finala gabadhaada شو حكى عم شلعب في النوع الجمعة
ميلان فرد ما جوغن فرد آه ورميشان دان يرحتا مجوغت لي محكا قلدن هوي تالي محار عاي تالي تالي هيك عبسين محكو قد عيني تالي هاي تالي سيلوغو هيا إيشيقنا تالي تالي ما في عنت هذه شخصي هدا بلعبها بس واي سيفي عن هدياتو في رساء وربحين تود هلسة الكيا ما بكي يدبل وحلو به هي ماشة سيفي عن هنا نقطة أوكي ويا مدنى يا مدنى ما بك وردمة يا ما حد كل ثورية ما حكى خدم ولو من حل ده سيدبو كل ما يا أنا جنا وحرم نشقة قدم ما تينا بلون أنا وحلا ده ولو من ما بكي وريا إمسا ترى يعني دي شيء تحتر كينو هبطها يعني ده إلا ومشروع كده ما نيجي إذا كنا ما لي يعني جانا يدي كين سكور سعيد قرده قابم كوري وش جاي جاي قريب مواني وحني ما نتيجة رسالة بيجا حنا كنا يا كور ماذا نيجي يسوع لما أنتي نوعدي لو ذا شغلة ما أنا أتكي سلية ما هن بوزي تيم كيس علم بارسته أي قصة ما هي إلى على جار إن لقى قبته جرى الله وتسلية مرة دي دي بتوين كوي هذا فر بدينه علم بارستني وحياه ما هلا ودمي على كتشوتشين كرين أريان شارب الصين تلية ما دريمي كرت مشروع عن فائدة ذو نوليه ضد بضنا وحلبانا والدولة دكتر سنة أنا جا أرنتان على ذي سقوص وصارع أذن أرنتان وحفظ ذا أكتر ذا كتوات دريمي كرا مشروع عن وحوك سابسية قبل أن تاريخ ذي سان كده نننا عنا وهالجماعة هاي تاريخ ذي سما سكدوجن وحرب مش سيالنا خالي وادت كنا وأود عن قلتها جايان إن الدكتور هذا على ربع نكنا غير كيسين علم باريس تهور تطور شهادة لجسية أقوم سن وحوكه ل برجع آسيا دنا تهذا كله أرنتان مشروع كوب حياة أنا جا إيه وزيرك وكلية أو وزيرك أنا جا لفت يدوب أرنتان أمر يجسيه أنا كرك إلى ليو كرك للصعدة إذا كنا وحنا ربع التنشن إن دويا لا تلي وان فهمي مدن ما بك كوب كيسوان مره رم حد يجسيه ودوية دخسكين مدن فوق السلام وان كه قاضي ما حد رفتان الشيسن كل جديد بقى الشيسن عيه ياتين ملكي لا عقف عقفت مئي وسبعي مركز عقف عقفت وحلو به هي هل كان نيتا ديروا سيدو كلنا دول كوا حد وخذ استنقاب كان يدقو شيء مدن يعني جا رنتان كوشيجا شركة خار وحجران ماركتي مركي كو أيه شخ بلاوغا باريالواي مركي إنها سفر ما بسد أي ده ميان إنها يكوك ستاقان لكن أني ده كاس بيه بلان تعنقل عني وفديسي عنكو داي مداني باريال ما ده داي آه آه وحكو هذا يا فيري وريا مندر مرهور ميشن كدوغ مي أيان دونينا إينا كسو سارنا أنا مالا يعني بدي كنسا نقر داقا هم ذا نادي بلو وريرة إن كان هذا الكيس مية كعب ستين ووالين شقدي نوتان ده صعدة وطه الكيا كاله هلكن سين موبايل وصوص ميسنا أيان هلكن ونمي كورهن كاله ذيك كويتية قمر تينا قرصته
أنا في فملكيك إلا إيه هدرته نينا إيراد نويا لكن مهلين كي إيقوها بونا إن معنى هاقا؟ إن معنى هيقو حواي معنى هيق دوق إيقو حواي قفك أنا أنربو ويحي أنكو فكرة إنت أنا كيني إنو هرتي ذكين أنربو أوه سيدا صبرت سامي أذيق دوق هاقا ها هي ساسوا عوه هاي أنيو عابينا دير عوه باحنا بيش بيش دب دبا أوه دب أرد تليك وعي أتك عينك أنت كي ما دم هنوم برا ما كي ما دم تلي كم واحد سني هيك هريا أرد جيس كيس كوسو أوكي تلي صعورة أنا هو إسكباح يا وسحان يا قاعد سديد يا إسوا إس والسحان يا واحد جسني سان راضي قصتي فهم كيس أنا وياه سكاشني كود ويعمل مجارتس أنا كان وحنا هاي دعالي هنجرو موضوعنا ما انت بحو كساب سنيهاي سفرك نولوشا او ايدل وا سفر وراد اغيسيا مرارك خار نولوشا دو بحو كساب مرايو سفر ادن الابي كرين سفرك نولوشا دا وح بادن كبدلي دونو اما سفركاس ايو وحو نقون كرا قيب اديغا نولوشا دا كميدا وحاك هدلو دم مالا يعني واسكدا ام وريسان هادا بح دادك خبرده هكسو قاتة سفرادا ايغا يمران هاي هدرتان يا قسيدي سنالب برنامج كينا يويلي بقفك اوغو هوري اي قد كسابعي حبيب مناكسن جعلي اه عني واخو مقدا وليا قايل عدد 3600 لعبت هذا ما اسيست دين تاذا ما اسيست تورتت ما عديقا ايقو حوك بدا ما عديقا يديلكر عنيق ما عديقا قوي يسيكر واكتيل ايا وليا قايل بلبضان لم وحبك مرتاح وليا وليا قالي افكا خاشبين ايا ما حدو نيس كبيروس واحد ارد باسكا فريسو وحي اقل ملي لسي اوجي دا سما لكن أديك وحبا كوجود على أملاينا نو. يا أنيكا. معناها دوقة هل كان أيوك بالله صوص ما هذا الكيك شيء كده من وعي شوته وعي خوش شيء. هاي كده ما حد عينه. كده دير تنحس كي جواي وعي أكفرسا هذا الكائن ويدك يسنسا سفر كي ما أنك سوي حنقضي هم يجي جورك مت كافية. شكا أدو حماسة بدن أيان لا بدك تدقست. أي قم كزنجي كده يا عسدو عسدو. اقرا لنقا ها هذه هذا وما سنتاي ما حد يقول ما علني حتى هذا الارباح لهن ما اود لهن برنامج كجربلين عندك يستو طن هذين وقال لا مسكين كسم الارباحين لكن هذا قنا هي قعد انا سمر بين انا كاين يسصع دي ملولا تهي ما كو قدي لكراي ديك سواسو اركي دي باتوينا قدعي ادم ايدا تلي هسي النبع هذه ما هنا قدعي ماما وحساسة مجرى يا قه إن هل هالشي كي وجرني فيري قف بس كصفر يا معقول مطى يجعل إنه قاضى بروتان دلبنة وقت جيسا نلقيانه إسلا سيدا سوكله وحول بوقت جادو كي معنا يعني سدي مو قطري ما صدق حريفة كنت أسمع ما يتلي يا صدين عادين هاي متى سدين وقال له مسكين كسمول بضحيم هلو ها مدني ريا ايدين ويدي مشا انا قدين يا عمر ادينسي وواحد دوينيسي عفيس انا غداك قدان سما ولالك واخ مشا لا يخبن انغا شقكو مليني ددكل ايا مشا قداي انغا ما حنا غربتا ماركا نسكي سيدانو واك ددك اسا مشا قداي ريا اي باي ما كويسة باي ما هسي قد كان وإنا جودسة عليك هات أقود وستة وليا
أني مكت أرتدب كان شقذان كهلي وريا لح بلوذان كده أني عرفت إذا وح أن عنيني ملان كده حتى أن هل جوجي إيدا سميا وح عني سي مبلا سعما وح دوني سميشا إنا بفشدنا هم بعلو ولا أني وفلاي شقذي دوا يديم حقرتا أني وح دوني إنا نفتركي عفشتو سببتو أني لكسايا أهاي أو بيرتي سين أباهم وح إنو كبحو سببتو أني عروتي يونيكتي خبيل لها ينو هديك أبوران كسيا أبور بسان كسيا وكو أبوري بسان كسبحي أوكي واي مول كاس على نوريدينو يا سيدو كلمة داس قبلن إعلان روا إني ساران سيدو كالكاس نرعو قشت أو روا كورن فيري بو بيرن هذي محصو عنتي كالي روبن واسودو يا عني بس إبان إيديرني تدكاس داركتر يالو إكوان شوي دوين إي تيك توك إي دوين إيجاتك هديك العقفتان كوبرسية يا أنا ما يدلي إسا أنا ما يدلي خيران دوالو أوريو سيدان نان محاو عبسوسا أسكرك كبيس ماك حدك عليه هديك كوالي حداي أيوا إيما دي محاو جروسا أسكرت عناك صاحب ياشين ويسامع شعوا أنا إيكن أسكري واي والي سكوبا انتو بتبودو ساكب علي أتالي وك سلام يا أخي محاسو بتبودو محاسو هلي كان يشاك به سبحان الله قمرك انت كسو هشينا وحانو لان دولدا قدام بيس قمرك قالي كدغ سوما لكن علي كي رقيس وينو واسك بيسن يا حراف كذا قيت مامتلي ماشي يا بوسكا يا تلي بوسي مرتا مثل السيارتا بوسي ديرت حق سكوجرات انت بس عقارك بعوتك تلي ورا عليك نتهدي الرزن وسما سع سع guru waxa la isbitaal waxa ka socda salig sanjay oo imaashaaga wad kuma hasantaa moona fiir mashruuca inta ku socda lacal problem hadii ku soo jo si toosaniga igu imo hubaal way tiriyon ku imanaya maxay leey dhibaatooyinka waqti ka soo weyn soo wajihi karaan aniga xalnaa no worries oo wad maasantaa tiriya abtuuga saqasna ugu hayo nagu dul wareegaysanay ma hada waxa dhibaatooyin ma ee dibi akhay dhagaxana darkii sid wuxuu tilmaamay yahay meesha ay sariirtu taalo ilkiya wax ka soo dheeshid weynad aniga igu soo wareejisa kadibna meel wanaagsan aad dhigtaa okay haye mudane askarigan waa taliye ku xigeenka saldhiga sanjay lagu magacaabo anaga ayaa ugu wacnay soo halkan u yimaada ilkiyaba la dhaha qoftan waxay ku wanaagsan tahay akhristi qoraalada tamilka wax kasta iyada ku akhrinaysa wax salaamay mudane adigu raali mashruuc wax miiga sheegi kartaa hubaal weeye iyada wax walba ku sharaxsa hal daqiiqo kaadi ilkiya maxaa suugaysa dhaqso sharaxde كل مهمة يسوى عيون يدي صلاة بنايا هذا صباحا مضانة مضانة سيد مضانة كوكو شاكي دماغ نحل كان يكشي قينينا مدى الصلاة يبلي إيشي قاني لوف جروب بروغرام أدي يد أيو خرح بدناه الكيا واد ما هسنتاي دمانتين هلكني ماذا روحانتي شقد ادق ما انت قبناي فائدته وان هله مدرك هنا ما انت سويرر اي او ديسين اندي فرما هلكن ايو كيا له الشقف يعنى يد قبتين هدنا شقدي نواد ودان كرتان mudane xaaladda aad intee maraysaan mana heshay cadeyn cadeynaysa mandirka halkan inuu ku duugan yahay sidoo kale waxaan maqlay meeshan dhibaato inay ka jirto wax dhibaato halkan kama jirto annagana wadadeenna saxneed ayaan ku taaganahay hadda waxaan helnay qoraalo fara badan oo ku saabsan nandi farma goor dhowna mandirku meesha uu ku yaalo ayaan soo saarina iminka wax badan aan weydiin ma sharaxi karo laakiin ilkiya ayaa wax walba idiin sheegaysa ka taxadar ya aad ayaan u saxnahay tan waxay noo cadeynaysaa meel wanaagsan inaan hawsha ka bilownay tan ayaana markhaati u ah alaabtaanoo dhan waxaa la isticmaali jiray xilligii barfataa waxaanu ku ogaanay cilmi baaristi aan sameynay waxaanu dhan horumarka loo idin waxaan ku gaarnay basrabaso maadaama uu hogaaminayo waad mahadsantiin haye idinka maxaa la aamusantihin baa la yiri
qolada cilmi baarista ahayd qoraalo ayay heleen baa la yiri. Barashaanta ayaa maalin ii sheegay. Dhammaanteen haddii ay aadi lahaydna qof naga hiri lahaa ma lahan. Daamaa maalinta aanu warkaaga maqalnoon adiga ku raacnay waan badbaadnay. Haddii kale soo maha xaaladeennu way xumaan lahayd. Okaal adiga barshaan wuxuu dhahay maxaad u daba taaganta? Adiga wax inaad qorsheynaysa baan u malaynayaaba niyo. Barshaan annaga waxaa noola sheegan ku dhahay buurtaas inaan u dhabaanin. Waxaa samaynaysa waxa loo baahnayn. Kaliga haddaad tagtana baxraad gelaysaa. Maxaa ku hayaan ugu dhagantahay? Sandiya wuxuu ku dhahay boqortooyaa maramalaam ku taala miya? Dadka tuuladan iyo kuwaalin arya waa wada daalan yihiin. Sagaasha ka beenay hurgufana da aragtid. Tuuladan taariikh aanan caadi ahayn ku duugan iyo waxyaaba loo baahan yahay. Wuxuu mugan soo ogaaday anaa kuu sheegay. Adiga haddana waxba kama fahmi kartid yaaqe. Laakiin arrintan aniga mugan kuu soo xaqiijiyay anaa kuu sheegay. Maalin maalmaha ka midna waa ogaan doontaa. فيروسا سواني مرهرياني تيجي بوك تادك خذي تانكان هاتي لبلاي لان لبكان ما دي علان حتى خذي تانكان هاتي لسي وضعون كوداي مت ميدا خورت لسكيك دبا هذا البان اللهم بانا يا كوداي مدونا يقف انك انا قاتل سنين وماشا كود انتو اذا قاس تقاريك وصوص على انك هنا علينا مع سويسا نوضا وريع مقل استك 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 وريع قال استك وريع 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 استك استك وريع استك صحيح وريع باي لاب ديب لاب وزوجي اسمع شكاين نسيني يا وين الدنيا يا صح باع وركجوا كجوا وريض بحس من سنجوا ور ديب لاب ديب لاب وريض كجوا ور مقل اسمع جوا ور هذا ما حس من سن ما حدك في كل سنة تسمع سن ها هل كان بلسوك مني أنا وما حي صوت النبوح ناقص نوشي مودنا أيك أنك نجد لهم كده واحد بأيك وصوب بهاين أنا كنا تولد فوضى كك يعني واحد نقول هذا نجد جوجي أو إبهي أو جاول سكوب أبا على قبر نجح رفقة كده هرقة ذي واحد نجود نوش كنا سمع فرهاي ذي واحد يودينا قف أرك مذ كجلا هرقة كسوق واحد دلها ها دنيم كرر على صوت كتج ماشان وروح هاي ذي كتج ماشان كتج ماشان واحد عدي بينو كارك دونا صعدة Gagin pa we got in tay pa Allah ba gagi Atali balag waxaanankayga ku dhacay aniga dhor jeer ayaan u tagay laakiin saasigu wii maqluway waana tanatana dhacday aan soo markore walaanta aniga warka ma hay waxa meeshan ka dhacay mana aqaan laakiin balan ay ka qaaday wiilkay wixii dilo wan soo saari doona gornay ku gudan bisin bayna taragtay
صاحب كان باتشاري ميسايان كو ده هليني حالي باي سوكا يدن بيسي برنان كايان ودو فريني تليه برشان تيالي رادنا برشان تهورتا ننفي عانا وهاي علم بارس نواهي كو ديا ماهان مركز كدي بقولوية كلا يمد او علم بارس كسامينا ميشان اصاقنا والا سعوية لكن سيقونو قف وحو راديا اوكاي وحو راديا كولي انيقا ماغان وحييهين لكن انتا سوكاليا اوكاي كموسا شيقي ميا وحوها ماي تالي قف وشيقي مالاها sida maskiinkii uu dhinto kale asagana saas uu kale u dhinto midas inaad noo sheegto ma waan qana sida shaqadeena loo gutay wiilkaaga markuu gariyoodi kadib maxaad caws u gudbin weydana may sida noo tagna macquul ma wiilkaaga qofka dilay waan baarina waan soo saari doonaa maxaa dhici doona haddii adiga baaritaan sameysay sheeg bal qaladka wuxuu ahaa maadaama wax barashaan u dirnay مرور بعين مبارس إيه وحان لو جوغانا يوكا دور داي مانا نمقلين نوغدا بنتين مو دنتي روحانا يعني دي شيء هادا كوهر تولدان إن بأي برشانت إي تولدان كور مجرى قفك لأو قيريو يواركي ورتادي مغادان ورمكاي سيدان كوداي أنا أذوقي كان وحان كمغلي وقتي أوار داعدي هان كوداي داد كدن مل أي آذا مركي لواي بورتان هستو دا لإمادي بورتي ياخد استيسا لغو بلابي halu bilaab muhammad ninka waad intii wixii dilina mala oga waxa la jiniya dadka dhameey hooyo asunbafa iyo waxa imaadeen ee destination mandir ee waxa ka dhisan kale arag hektaryal oo dhul ahay diibeen laakiin hal sana ay ku socotay samanta samanta kadib aan ku dhahay wala kala guuri aan ku dhahay lama meel isku shaqta la wayaqay waxa ku diinaya barashanta aqoon madulada adiga madana adiga tuuladan wax ku sabsan ma taqaanid شرمايو سيفي عني دقيسة ترى ذا الله بذا هل كنت الله هديا نراهن سوق مذوا يوم كيبيننا لبذين مالقبين أيام نقرنا تولدينا تاريخنا يا يلذاي ما جاء تولدينا أيام السبب واه هديا ثربت التاريخ ذا تولدينا هنا دوقت هذيك جا عن هذا وين تكو جاتها مركو وين تكفكرتها أوكي halkan birshaabar dirtiisa ayaan u joognaa maxay leeyahay warbixinta halkan isaga ayaa noo soo diray taas anaga ka duulayna ayaan halkan imey waxaan loo sheegay shil inuu ku dhintay laakiin dadka tuulada war kale ayaa noo sheegeen waxay noo sheegeen jinni iyo raaxame inay dileen haddii aad wax warkin adiga barshaanta wuxuu ku soo diray aniga ma arkay ahaa Thank you. ورن هرتاني قواد يقو قلدانتين دمانتينوا ملاواري ملايعنا فربونا تولدان قوهر عريسان اناغن وحنا سدينا صوتنا نوغانو مدي ذاك لي برشان تدير كي سواحا كدن بي هيرا قراض ما هدو روحاني هدير كان يجي سكرا مي شاكرتان سلات شاكي لما شاد اينا كيجي يا كدن بي ايشاك عيد الدشاء يانو باحنا واعي قوف كدرينا كيجي ايشاك هدا دوكتا هاي مماتني سؤالين واصح لا قصة بحاها انو قاد مشروع عن سي صحا انو دو مستري بو وينو كافي ليني معايا للدولة تطول شقيسة مروا المشروع عن بعض ربطانا تقرب سيسو إما شو ذا كدبا يدباتوك هذا عصما إياركي يعني ميدان كوكولا تليا خذ استان ماشيان على جوجي دان تودي فيرسو يهددك هديك اللي ددك تولي ذا نوا نما هاي أنا جوفي نقاين أم بردان ماشيان جن إيولي بيراخراد أي أدي يدو قبوحو لكن واكو مخف كوكور يا رخاد كو دلي حدي بيراخراد وحد لا كو ماشي خوضا وقورين أيغا يوكا بلا بلا سيدي معقول كوتا إني بتبادان إيشك مدو صاروين النقادي idigaas aan kula wada falka ka tirsan wiilashada ay waayeen midda sanaka waxaan hanuujinaysaa mana doonaa filmka kale arintan oo kale inay ku dhacdo intee naf ayaa ugu gaatay idinka sida codaysan halmada idin doon dhamaantiinba runahaanta shan laba tan sano kor ayad ku xirantihiin wali adduunku is beddelo sida hormaaseen iska ayaan aad iyo aad u hormaray si aan kiiskan u xalino waxaan ku qasbanaa habeen iyo maalinba in aan shaqeynaanay mid kale ugu muhiimsana waxa ay tahay booliska shaqadooda ay qabsanayaan qofkii isu deynu kor yimaadana
تلاب عط أين كخاضع قف كو ضنب ها هذي ها هي كان يوهل صوماها ها وضدان دي بحنو سوق هذا كلي سيان اذيق وجيقاق واركا هلو بارتان كواهو بلاد محو وجيقاق السيدان اللي عينا وحكو دوها مياه جريش اقبل اها ماركات فيرسو وح ماشان كدعا اهدي اهدي عبسو طاي عبس ماي دادان كن ورهيد نيم بوليس وقلسر وماركاس عبس كاشي كيني سان ميانا وحي هاتوا اديك غورمادي جلاته ايشك ولا في عندك تاسنا دويديس او هدا جواب اديك سويسا سومانا ادي وين جعشا سوماها ايشك دقسو اورير علاقه دبيش كيلاليا محلي كانوا كلاسوشس لسفيديان الكيا اسك حتى كويرو يا فيري واي هل دقيقه وكاد وحقيد سوتان اديك قلبك واحد لوك بارين سوق هذا طبعا وافه ما بيحكي هذا لين كنا فرق هذا صح كتك مش صح تصوري يا حرق السوق ابو gaad guriga laakiin saciba ku dhacday guri hadii birx asku soo dhaca lagu dhamaado astaan xumeey sheegoysa hadaba ya xey iska ogaada fiiriye bal waxa ku dhacay saacan gabartayd oo kale yahaleed waxaan oo kale inay nagu dhacaan anaga yaa noo qara waayaa dhibaato badana
معاكو كلف ماشان مال كون سنة جرت وين أدان سوا السنم كنا ترجم ما ين هلاي قرا الله هل كان كقرنا وحلو استعمال فرت جرتا أنا تأكدوا لنا وحنو جان قرنيجي تدوبالين لاستعمال جري علم بارستين بركة أركيس مجرى أها الذهب يان كهن لي سيدو كلا دائما يان كهن لي سيدو كلا وحن كهن لي بره واستعمال جري برفا عدين عداس من دي فرما الناس ما يكون ولا مجرتا عدم فربضنا يعني هل كان كوسو بندقنا سياد وقنا عدم برمي فرما هل كان ينو كنولا وجهك حاجة خذ استوحى منو شيء كرتام سيدا كوسر سن قرال هذا هم برام أنجا مشروع عوام بلونه سفر كنا حقنا وحنا نقول دونا نندي فرما أنا طلبة حكتان قادي دونا أنجا بوي صورت قال متى دقن كبرفاء إن أرنتان لجوء قاد ما محاك جره ها وصورت قال تاسي استوس أنت ما بوجي؟ هاي من مؤقتا هنا. محاوة جودي ذو حشيق سيد. مركن إريج الراعي. سنة بقاد وين أنا أركه هاي أنا مؤقتا. من أن ماشة تكن ما هو حق جيران أوجاهي نما هنو. تولدين بدك أن أنا أوجال أنا ما. تاني مركي ما ذن دباتها بكب حلام هيك ورا. هلا. هاتري. وحنا إسبتور جرو وحن كرسوا الله يسلك. adi doorali ya inba dhimashadii sabarbixin miga siin kartana agabka dilka lagu geystay waxaan hore u aragnay ma markaanu baaritaanka ku sameeyney hatta qofka hilibkiisa laba cad ayuu ka dhigay ilaa imkana waanu fahmi laanay waxaanu waa subweeyaan arinta waxa loo baahan yahay inaad soo gaato doorbixinka kanto okay waan gartay aad iyo aad u mahadsantahay Rajkumar. Atali. Imba fek dhimashadi saway. Laakiin kiiska sabab la xirbay. Waa la xirmay dad. Sabna. Aniga kiiska ma kabar qabo magta laakiin taliye halay ogna. Atali. Atali wax salaam. Imba dhimashadi saway warbixin kale aniga. Waxaana sheegay si qarsoodi inuu dilay. guru farma waxaan doonayaa anigu kiiska ana bayna kala hadlo waa la xidhay kiiskaas warqadahana waa iska soo xidhaysay faylalka waxaad ku qoraysan aniga ayaa dib kaaga soo sheegaya tali gacmaha is dul saarnaa oo dilaag indhaha ma ka daawana war hayda diyan ka gacan ku soo dhigin dil farbadan ayuu geysan kara madaxda naga sareysa culays ayaa nooga imanaya dadka meelaha deganada waxay leeyihiin ruuxan iyo waxba dishay waxan anagu ma doonayna waxyaabo aan sal yar toona lahayn inaan qorno naga soo xidhbaan ku leena kiiska naga gabagabey laakiin tali waxa ku qasbanaa anaga wariya guru aniga amar inaad siiso looma baahnaa adigu amarka waa inaad qaadataa fadhiisan ku dhaalkaaga tali sida muuqata dilka isku ayaa loo isticmaalay uma muuqata dilka inu bilaadin geystay sidoo kale wadan mid weyn ta jirnaa wax faro mesh la galay ma jirin dabcan wax waa salaam qaran هاي ها واك سلامة وام حين وحن واتحرى علم بارستا عن كهلنا مارك رانا ها وحاذي قول له ذي من درواه ماشا النهوب قطرة وحلو قدير كراك مغضو أنا قاب كوش رحايا تاريخ ذي من درك وحي اهيت بقل سنكور بقل كيلة يجري نان دي فرما وحنا حكومي جري سنجيف او كميت اهيت بقر طويلة بلا بلا sana waa seef gaara macnaheedana seeftan sidaadaba waxay ahayd mid ilma aragtay ah seeftan hooskeeda oo kaliya ayaa la arkayaa intaas oo dhan waxa si dheer afkeeda lama arkayo kaliya waxa la arkayaa meesha laga qabanayo bas qoraalada halkan ku qoran oo dhan waxay sheegayaan seeftan inay ahayd seefti qarnigii 7aad la isticmaali jiray nin wadaada ayaana wuxuu siiyay boqorkii nandani seeftan adu jeedid si fudud ayay dhagax xataa ku kala jiri kartaa okay macquul seeftan kun sano kor ayay tili laakiin hadda inay halkan taalo macquul ma noqon kartaa
معقول واي أنا قدور متي أيان هالني لكن وحلا يابله مت كم إذا حتى مو أصلا استعمالن نندي فرما كور لبيت طبعا كمقرف كيا دير قارمشان قف بالآذن ومرة سملاهن لبطل جرت وام حمرك شاك ديرا كده بس مركلا كعك شاكينا يا isaga waa bilowgi isaga waa dhamaadki isaga waa dhaxdhaxaadka waa jawaabta wax walba raadi imbadan raadi su'aalahaaga jawaabahoodan halkan ayaad ka helaysaa imisa qof ayaa halkan ku soo dhimanaysa sida wacday sagaysnimadeeda ايه قال انت موبل اها تلي حقي صوتنا ايه غرغن صودا ان دمرجك مغالدين دغن ماركتنا ها ها سيين سي نفع عوانك اسن كو داه مر ولب مندرده مغالده كو يالا وو ديسا وو ديع ترا ددك وناغ ايو اسميا تيد كل مغالك لا دي او تغختا مغالده اسن مندر قديم او كو يالا مندر كسو اسبونيسيا مركا نكاس ني وناك سنوا اوكي واسك تي كرتاد دمرج حقو جوانا دفي دنانا يو هادي ان اضر لي حوقه بي من سنكرتا حتى لي واكو كانيا واكو انا وربحينده سنمده اد كسو ارغتي غوريغا درمراج سوق قار وخي كجوغان شانكون قار كلن شانكرور اي كجوغان مركه مجر حضرتان قف اقون ولا سنميدان غوريو هل سؤالك ودينا دات بيسكن وربحين فربضن أيان وغجل سمعنا وهم حي صوتنا وقسعمال لنا دات كازمقن إنا كبادي قبنا نماذا هل كان يالين إسبوع هورا بحال وقارك مدفح مريكن كوكو يالا سيدا دراد ديد عدين نقفلن إنا هلنا أنا كما أبونا ياقع هدي بس بردان ليسك لقالي إنتان إنا كبادينا معقول واعي ولما نقاني إنت سنم أو مقن قروه مدر كان واحد قطل قلني أنا دعتك وصيبنا أودنا وأنت سوكلية ما فعلت بالكي ما دام مدرك انا قديم ياه واحد دون لعت انا كل سنه مدى سمي غور على السماء ديك وما سنتين انا وضعنا كهايه سبدان كنا سبنا كسبان قدام ديارسه اللهم ان غدود ديار واه هي دصد ديار واه انا دهنا مدونه هي هي اسلام مركه دياري او كوسه انا ودي ها هلو ها تلي فرينا هنا ين كوغو سو ديري فكت دوفينتا اي ورشده تلي وان غرتي ee waxaan ku idinaa sheekada aniga iga sheekaysay ayadoo dhameystirna qof yaqaan ma jiraa qof walba shaqala ka tirsan wuu ogyahay arintan
qof tuulada degan oo yaqaan ma jiraana odayaasha halkan ku noola laga yaabo arintan inay wax ka ogyihiin asaas laga yaabo Hey, welcome to Kalkajo. ميت كان هوب كلو استعمال يبي لب كي هرب هوب كلو استعمالها يسكم دواعي ففهم بوحدة مركب بارتان كان بينها يوم كسين كراه أنا يجي صور كذي وايا sidoo absa absa ay noqotay waxaan loo baahan yahay halkeeda sidoo qasabeen la helo dibaato ween oo weena ka soo socota meesham laakiin aniga sidii idin daadiyashin waa badbaadaysiin alaabtaana qaadaysiin sidii aan ayelo ilaamiga saa uu farjiyaysiin war wixii rabtiin waan ila siyaad dadka meeska joogijiya ha waan iska shaki ليكيا ازدجوا قبريا هل كان نطفل دود ويدو حوسهم بدلان فيري هل كان أناك بارتاني نشوقنا إذا كنا قرب يعني إذا كنا بحنا سو حقرتين معه هالو أنا أنتوني أيانا ماذا حجامعة تامل نادو واق سلام مدن ما قعيق بقرو وحنا إسبطار وحنا كسعودة سلق السنجي تالي هدي هذا الدباتي أركن ملاد لك رأييك إس أوكي دبات ملاح ليكيا adiga waxaad ahayd qofka kaliya qiimaha mashruuceena uu leeyahay waan la socota qof anaga naga mid ah inuu halkaas ku geeriyo professor busno walaaya sidee sax ka hor aqbaartan isoo gaar ma sidan ayaad waajibaadkaaga uga soo baxaysa mudane aan tali iga raali noq waxaan kadis ayaa ku dhaceen professorku ma ka war haysana ha professor bus ayaan barina anaga telefoonkiisa imeesha uu joogaba aan madal kale bartankan wuxuu ku salaysan yahay sababta kamaan loo dilay هذه معقولة واحد رأى سؤال كلينا ودي ليكيا إلا أي وقت جيت برجكت عن أوبلاضي يا ويقف كسيتوس أو قيقة من ده سربين إنه قدو أسبوع إلى صور أفي آيات تطبقف أنا جو إيه نال دورتي برنامج كان هل قف أي سديد نجوها وأنا بروفيسور كا سديدنا أمانتنا هالمل أيام وذي جوج جرني سيان وحوا جانو سديد جني مينا أها لكن سنتوش إيرجيس لما أردي أي هين برنامج كان ضح أي كتجن سنتوش أبيس مركي أودنتي برنامج كان ووسيقته كجبي أهان رجيس لما دام وشقدي سفي عن وجدواه بوسي أي شقدك جوجي أوكي مجرى أنتي لنقف وشيك صوت تبين كسم شو هذا مجرى ذكر ماما وجدن بيد بعد يس بدرن كاكسينا شقدا أنا مركي أنو لما تقول لما أنت نقول كمهن ينسوق الجرني مدن بوسي iyo kamaal hal mar ayay soo wada galeen way ma ku sheeg markuu soo laad kadib isaga wax ku dhacay ishaqo haatali in asaga wuxuu noo sheegay wada cusub inuu helay waxa wana asiga noo sharaxay mudane dowadi godka gasho wada cusub ayaa ka soo furantay kala fiiri si aad u garto hantida qaaliga oo meesha taala afar wado qarsoon ayaa meesha ka soo baxday laakiin tir ishi waa wadada kaliya oo meeshaas aad ku gaari lahayd adiga
هل قف وحشي كرم لها وحشي هذا بقى إن مدن أصدق حالا مو أصلا سيحانين مركان أنا سيحانين وحبك ما أقيم مركان صوك عن ما هو أرد وردية يقير وايا طلع كمال حالا قرطو مش كتاقا يمارك تنادي شنصع يبرو بحا لكن مركو كواد برفسور كابحا كدبنا عنقا كدب أرد أي مادر موتدي دوقاتي أنا كنا محاكونا ساحان انت أصعتا مرقاسة وحو يقول لها مكان صور نقضى وحو البكو شيئا جيد كان عصب نوامحي وحونا دارين تان نهوص ودجي قفنا وشيئنا تالي بروفسور بوز قفونا اكسان ايوه ما دامت انيق ايغا شاكينيسان لما باهنو ايساق ان اتخلط وفهانتو مضن انيق حيدا قفنا دين بقل ما ايدانين نينكا صولو قرسودي ايو قبنا ايا انيق مرد هاي ما دام ورع دفتيد ايو كمال وقيريودي لكن مقناشيس ايا انا شك انه غبير ايا حرجينا مدس انا فانتا دقونا لابد انو حماشا يرقع انتي نهصارنا اوكي ليكيا وحنا نوام حنا ماشي صح ذي وهاي وواحد لقى أركواي سيدو كلام مدنها نو عالمي وريا سوكم مدي نوح مقع أنت ضاصرن أرضى بنك هذا مدنه بزوم ايش وما فكك على مين يا مدنه وهلقس ماشي يا صاح ها مدنه كمال وحو ارك ديرونيين لك وحال بسيده هور لي واركه وي وام حصوت وكان ويمد مدنه بروفيسور بوسي نمبر كيسا وحن اوغانا ساعه 7 ساعه حبينا ما كان اهد ان لدمية أو جرمح سليو كمال والدين تسمي ماذا؟ مظن نظام مركلا قاجي كدب أيميت كل قرية جندونا هو أيها هدي ساستي أنا قوى سيبيح كراسوما حد واسك تيكرتان لكن مدو قاذا كو مشروع عن كشقيني ما بيحكران إلا بارتانكو كردمانا صباحا قاتل معه بارتانكو قرمو دمانا والدين تانو شايق لها طبعا وفهم كرا والدين تض أيها نكور قلندونا مدى ذكر بارتانكن انتو وصعوده ديان كوبان أنا قايا كو ياردونا حد واسك تيكرتان You're welcome. Sabiradan Imbu iyo Waliba Kamal waxaan ka rabaa si fiican inaad u fiirsadigi. Ma dhacayna? Si nafsiya markii loo hadlo luqadda jirka maantii aad bay muhiim u tahay sidoo kale luqadda indhaha waa muhiim labadoodana inta la dilin koor waxa qasaba indhahoodu qof inay qabteen wayna ka falceliyeen markay arkeen kadib maxay ka falceliyeena maantii labadoodu falcelinta ay leeyihiin waa qiyaano mudane madarkan waxaa lagu magacaabaa Darvanur Maleshwaram Mandar waxa jira qoraal sheegaya inuu dhisay Mandarvan Balavan waa Mandar fardamigu gori وانا صوتنا هو عن الدكتور بولي اي وليبا شرمانك لو مغعابه انغنا رنهانتي وحن كو قياسن مندر كان لخ قرن كورين لا ديساي مركان فيرينا وحيا لا وخ لغيبا اني كداوين يهن اهي قفت كل هذا شن ارمه مندر كان مجيرانا ما مدنه
ليش بنت فاسي ما يدنا ذي عاطلي وادنا ضمان وحيابا ما هي لينا واسقط ضيع تران الله وشيجة سبر هذا أي صدر تأي سبر هذا ما هي المجان اسكو فيرينة ضمان تود اسكو مدوى طلي بحالك يا وياك سنة مدن مال بدن إني يالان فرشحن كنوع أنا هندي لو ملو كلي لقاه لكرا مش كود وثامن ندو مش لوضو عندرا إن راج كمار كمال ربط كر بحنتي سملك آه تليه وصباح ذي وقتك أيو قريه ذينا هذيك تضرب الساعة بيننا مستقل الدحيح اسلام رأهان طان الشبكة دبر في صربوس ايا وحي لغيبوي حفيسك في اي او برفسر بوسيس ده يسمى مشروع قدام بيس واحد كم ده ده كواح كبارايح مارك الله فيري مشروع هان برامنا أصدق قف وكو آمنا يا ملهان سيدو كلا مشروع أن قف الأوغسيبة وديدنا سيدو أذيقو فرس إنها كحرنا وكلا هذا الكسينا ديجي سيدو أسقي سيدو يوربي سيدو دراد ديدا مورن أيان دحقالي أنا شقدي سو إيدل وانكتاقاي أوكي راكيش أد بلو مصنطة هذا سكتي كرتا نامراج بكوانك سوكوما دي أعترينا آهي تالي نامراج كدب بقوانك قفك هوريست مجرى در ما دا قف إيقى يميد علم باريس إي وحيا بو سمينة دا حانتو بارباروا إنتا سوكليه إياه هاي صور دقصدا فرفور دقصة سوقا سودو تلي سوقدب سوقدب ليكيا سبر كم مثل سبر كي ماش لقى سوق هذا مسميت كلو أي شيء هاتلي اسم سنم كم واي مرتنا هاتلي واهوا اللي جيس ليكيا فرشحن كاس السيلو برا مقارنة على موضوع أم واحد لقون سكرت هذا الشيء برا تلي سنم كم حكوا قرنا حرف أو كرتاء هذا موين كرتانا تلي سنة كان حرف كرتاء كمقرنو إسقى معها تلي فرشحن كان كيمشي لما ولا سبب تلي مرونت هذا تلي إنفري يا ويقف كفرح حفيز كان هاي أنا ككلي كجا هاي يا مستر بوسي أو واحدة علم بارس كتر سنة وهاي فرها تلي واحد جرى خفن كشكي قف كسدين ذا وقال له أول كيس كان وين وفضل وفصحن تايبا كل شقنا اللي يسوق بقبيس ذا وقول رخصيها بدن ويا تلي نينك حقو جرى أوي نينك أربع كان عسيك ومقيني هاي قرموس ولا ونا لو ما أنا كدبي سوينا قناعي وشك أنا جوا نوي ماذا هدو قريب كصلبت وراح فش حنا ضدنا سوق هذا نقصد لكن تلي سنفيد محد كرب تاني هذا هو كود يقول نينك أجمع كوي ماذا سلام ركي وصل لي جوا نو أنا جوا صبغة سوا حجر تما هذا سنفيد ضدنا أي سوق هذا نقصد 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 أي سوق هذا أذكر هل فرش حال ماشي سوق متي غير تدوبه لما أنتوا قال رأى ذي من كسب أنا سفيع وبرتا سوح منك سنتلي سوح منك سلمتينا لما نفرش حنظ وأنك سوق عن دمرج جوجيسة تضرب خرن كوريا هين سذوك فرش حنظ أصدب قلك وذا قعدين أيك اللي كنا وحنا لا بلافا نمراج بحو اسكريك بوشد انو وشاقين اي دانتي سانا وحي اي من دركاس انو قلو ايقو وكنترول كدبنا وسكا بوجا اي ماركي امنين كدب يحي قديم ماشي الوقات كدبنا بدل كود وحوكين كو كو بيو ايقو اي لمان الابتاس قديمي او لحظة وحاير وان اني كي ايوان ودامشي شي فير وربحين تقدير هالكاني بقرنطا اي امك عيسي سانا ميادان الا الدوفيو وح سهلا معها يا اخي طلي شهدوين كنديفين تقن لقد بي مدس ادي ادي وفوضة سومان سفعنا في رأسه جميلة. أكو شيء كان معه. أوكي ويه. سجمي عيسو حصص تسمع.
المقاييس بروفيسور جغرافتي اتش او دي قلده نظيفته رانتي ايغو حتى وحي سيحن شهاده نظيفته لمن علامه قديمه دمرج و هي بروفيسور وحو استعمالها شهاده نظيفته ميرب من در قديمه اي كو يالان جغرافتي وحو استعمالها دمرج جغرافتي وحو ربحن كو سابسن وحو شيغا دمرج دمرج قرشه يمكن يجري وقال هذا ما واحد إلا له سنمية ذا مقن إيه أيجا حرير كده حياة جرة ما يصير ما تلي برس واحد كشك السنة لبضص خفوا ذي قريت أنا تنظر توض إن لذي هل متكلنا واجد أنا ما هم ندرك هنوما ترشور إيه هنوما برام لما الله واه ماشي إلان بروفيسور بوس كده لما راجع جغرافتي أدي أدي يقول هاي برشانت إمبا يولي وكمال رنتي سد حدود واي قريت المحن لذي سيف كون سنة جرت أول هنجري ننديف مني ايه بروفيسور بوسي ايك حرير كدخاي ما جرى وا فهمك راتلي رنتي بروفيسور بوس مركور كمان شكنا لك لكن مقناشي سلا ما فيلانكا شكي غو بيرت ديتنا بارتنا يا سميه هبينكي اسغ لوين هي لابتوبكيس ان قولكو كو اركي وحو نبوقده سوقيد مدو دقيقه مدو ان كو شيغاين وحا لو ايبيا الابا قديميغا سلو كلا فرشخان كن دراجا اي هانو براميلي وحو ربا انو وبسد كسو ايبيا isla habeenki uu booqanay xafiiska VO anaga baaritaan ayaan ku sameeyay isla markiina meesha asagoo laga wayay sida darteed aniga waxaan leeyahay hadii aan gacanta ku soo dhigno professor geography iyo liba dhamrajba waxa ino fududaanaysa kiiskan si fudud anaga inaan ku xalino sidoo kale waxaan soo afjari doonaa sirta ku daaran mandirka Hanubram balafir atalia madama arintan ay tahay xog muhiim ah adarfiin inaan u gudbino way anaga way atalia adigana waxaan ka rabaa inaan dadka kala daba gasho okay tree فانيلا ياي جبرتي ذا فانيلا ياي هذه انت ادي ادوغا انا والله هيك عاوي فانيلا مدن وقريره برشانت والله سيده كلي مدن بفسر بوس اي اسكلي لبضودنا ماشي يكون ديالان واسلها المال فري لكن ماشي اسبالي كفر ما اسمه ولا هنا لك يا طبعا وحواس لبلي برفسور بوزي سودوا بوزي دمان سنبيا دودن غانتين اي كوجيرا غوردن والا دوفينايا ويو واو انا ما هنا وشك سبا مشروع انا بلاونايا هدو بلاولا دد كان سعدا ما دنتين وافهم تمرنا مصر بوزي انغا وحنا جلاياش يغو دنبي اي شيكدا رانتني هذه حتى نين هذه هذا عقلي بدن فكر كلك مقبة أيه كوجف وصحنا أي سوما آها وصحنتها نقول قفل بو تولان جوا نقول جني يروحاني بلاي كنا دعنا لكن نك أنا مقالة ما ذي تتكسوه هي أمس نحن وكنا دعسيا نقول كنا نقول لنا خد لنا ما هو إلا ربع يا أتلي قبلني وأنا مكان وأكبري مظل قبلني بعدو بحر هيدا halo tali kalma tur aya halka yimid gabadhiisana waa laaya illa ay gormena illa ay galabta ay maqantaa taliya ma sida sana hadii baad sidan u cabsanay sadii meshan maxaa ku keenay wariyaqi aniga erigeen soo kaxaysanaya meshan markaa laayman ord gurigaad hada aniga ku imaanay sida aan kuwi kale u dilay kuuma dilayno adiga geerida mid gaar ah ay noqonaysa ayre qamsha si wanaagsan loo shaqeeyo waal boo diir samaa aha mudan diyaar weeye dhinaca caswaaya
أريد واكن هذا دفعا أيضاً أغار كان كم فوق السماء فانيلا فانيلا محاوي أنا قد واتلينا هيسط ويا بناي مرول بقودي ذي محايق اللوميسا واكن هذا حقين كراذيا وادي بريا قودي ذي نايلا رواني محال عين لك يا بقل سنة كهر بيش مركي أي بحسنتو أي ماشان فرميسي سماش أنا أفرن تنا قال عنك أيوة أبدي هدي ده أنا وكن بريا أسكي سيدا بلي سيدا مظني صوص عين كده بس ردي أوه كن بريا مظني سيدا مظني بلي أم مظني حاجة ذي بدانا نيجي أهم حاجة ربتا محاجة قد ما عزنتا أم مظني خلاص فرب بدانا ياد جلسان قال ما حمي لكن ويدي بريا عنك تن مساكين تسكي سيدا يا أم مظني ويدي بريا ما حد عايزينك ما تودنا عايزين بريايا دباتو جرتو يدغيسن لاادين معاتاي واو بانا غوديدين اد ايسو علسان اديك معانين كقلطن انا واو بانا غوديدي اما مخشين يا اهو مدني سكي داي وايدين برياني ما حيدك سمينا اسكي كي داي ام صيا بوروري انا غير وي وايدي بريا وا بلا ذنب اسكن سي داي أني واحد دانتان يقول سمية لكن وايدي بريا عنوك تل مساكين تسك سيدا يا مدنة كارن مع لقباتك صصع أمي وايدي بريا وريا وام حقي لا بس سافير وريا قرا عنك مع زوجان صوص عاد اخسينك Thank you.
qorshaha sidiisa ayaan u sii wadi doonaa balse dayax markii uu buuxsamo hantida albaabka waa ay furmi doontaa hadabna keena waxa sugaysa war kuma taa adiga waree hantidan markaan la wareegayo shalay oo keliya ma aysan ahayn ee kumanaan sano ayaan sugayay inaan helo hantidan dhowr kun oo sano ayaan sugayay ma jiro qof halkan nabad ku soo gala isla nabaddaas oga bux ma ifaantooriya soo shido kaalay iska ka dhici aniga mar ma ku sheegina boort sanab weyn aan ku arkay sanab weyn ma ahan hooyo wax kale ahaa ah waxa ahayd sanab dhulka ku yaalo sanab iyo fara badanna meesha weeyaaleen aniga waan bayaabanahay ilaa ay hadartaan gabadhiid warkaagu u bateen keen markaan maxaa ka qaldan laga soo bilaabo daadii hore dabeecadaha ragga waxaa la dhaxlay qarniyo badan ka hor sida qofku inuu wanaagsanaado ama uu xumaado waxa uu isagu dooranaya maaha in la soo faago mandarka hanuumaansii weerar ama la soo celiyo taariikhdii nandii farmaan waa warkii ugu horreeyey oo lagu qoro joornaalada taamil dunidoo dhanna la gaarsiiyey ahooyo wixii hadda ka dambeeya buuraha ma aadi karaana gabadhiid meeshaa doonta waad aadi kartaa laakiin mar labaad inaa iga murjiso marow inaad dhuntan uma baahna iska taxadir ayaan ku dhahay ma fahantuurkayga